برساتون ته ختم ٿي ويون پر گٽرن جو گندو پاڻي روڊن تي بيهڻ ۽ نيڪال نه ڪرڻ تي دادو جي شهرين، دڪاندارن، واپارين اسٽيشن روڊ تي نڪري آيا. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. اسٽيشن روڊ تي دڪانن اڳيان گٽرن جو گندو پاڻي گذريل 25 ڏينهن کان بيهڻ تي پبلڪ هيلٿ کاتي دادو ۽ ميونسپل ڪاميٽي دادو نااهل عملي خلاف اسٽيشن روڊ جي سوين دڪاندارن ۽ واپارين سيٺ گل حسن پنور، ممتاز چنا، ابوبڪر زئور، فاروق خشڪ، صاحب خان ٻٻر، زمان گوپانگ، منظور جمالي، نعيم سيال، اسد علي خشڪ ۽ ٻين اسٽيشن روڊ بند ڪري سخت احتجاج ڪيو. دڪاندارن ۽ واپارين جي احتجاج دوران ميونسپل ڪاميٽي دادو جي طرفان مقرر ٿيل فوڪل پرسن حاجي لياقت سومرو عرف حاجي ڪارو پهچي احتجاج ڪندڙن کي منٿون ۽ ٻانهون ٻڌندو رهيو پر دڪاندارن واپارين سندن هڪ نه ٻڌي احتجاج جاري رهيو. دڪاندارن ۽ واپارين احتجاج ختم نه ڪرڻ تي ميونسپل ڪاميٽي جو فوڪل پرسن خود دڪاندارن ۽ واپارين سان گڏ پنهنجي ئي کاتي خلاف احتجاج ۾ ڪرسي تي ويهي رهيو. ميونسپل ڪاميٽي دادو ٻاهران ٽيم گهرائي آهي جيڪا پهرين تاريخ ايندي ته شهر جي گٽرن جي گندي پاڻي نيڪال ڪرڻ لاء گٽرن جي صفائي ڪندا پوء ئي شهر جو گندو پاڻي نيڪال ٿيندو. فوڪل پرسن جيستائين ميونسپل ڪاميٽي جي ٻاهران ٽيم ايندي تيستائين شهر ۾ گٽرن جو گندو پاڻي روڊن تي بيٺو هوندو، گٽرن جو گندو پاڻي بيهڻ سبب ڪاروبار ٺپ ٿي ويو آهي، متاثر دڪاندار ۽ واپاري. اسٽيشن روڊ تان گٽرن جو گندو پاڻي نيڪال نه ڪيو ويو ته سومر ڏينهن ميونسپل ڪاميٽي جي آفيس اڳيان گٽرن جو گندو پاڻي کڻي آفيس ۾ هاري احتجاج ڪيو ويندو، دڪاندار ۽ واپاري.